اقوام متحدہ ایران 17 سال ورنہ پاودیگ سرا بجنی درشان کتاک دور داتا کہ ایران زد سزائے موت اطلاع کا بند بکا۔ اقوام متحدہ دفتر برائے انسانی حقوق کے گوشگین ایران نے ماچے جمعہ روچا دیگ بوتگیں پاوانی بابتا کش چلا مبتلا ہیں۔ ڈبل کر الزبتھ ترسلہ یک بیانیہ گوشتگ حمید رضا حاضری سرا کوش بتاں بتا۔ یہ گوشتگ ایران بین الاقوامی قوانین تحت 18 سال چی کم عمر مردمہ ہر جرمہ ہوار بوگ سرا پاو مداں۔ الزبتھ ترسلہ گوشتگ ماں 22 سال میلاد ظہیر یونن دے پاوے بابتا کش چلا مبتلا ہیں۔ کے ستمبر 2022 بیو کے زارشانی تناظرہ پاو دیگ بتا چوش کے پاوے سزا رستگیں ہشتمی مردمیں زانک بی بی اے زارشانی ماسا ہمینی پولیس حراستہ معتقد بتا ہستے معلومات چے مقدمہ انسانی حقوق کے بین الاقوامی قانون تحت مناسب وڑا حمل درآمد نہ بتا۔ اے سرپدی ہم رستگ کہ ظہیر یون دے پتمات آئی چک کے پاو دیگا پد دستگیر کنک بتگاں۔ اقوام متحدہ دفتر برائے انسانی حقوق کا واضح کتگ گوشتا ماں پاو دیگے حملہ ہیر جنے الزبتھ ترسلہ ایران سرا زور داتا کہ سزائے موت اطلاع کا بیداری وائی سرا پابندی بجاں۔ یہ وعدہ موت سزا بس سنگین جرمانی سرا دیگ بھی با ایران سرکارہ چے لوٹ کنے کہ سیاسی کارکن ہو اظہار آزادی مدہ پرامن مچی وطی حقوقانی کارمز کنگے سرا سزا دیگے مجرمانہ طریقہ کار کارمرزہ بند بکان۔ یک رپورٹ یہ گوشک بتا کہ گوستگیں سالہ 582 مردم پاو دیگ بتا جو کہ 2015 پد درستاں چی گیش کچند ہو 2021 کا ریکارڈ بتگیں 633 چے گیشن۔